او کے سوچیندا ہوسی میں وائرل تھی کے گناہ کر ڳیا۔ اللہ عزت ݙیوے، اوکوں کے کر سڳدے۔ ہݨ آہدے پن بھئی رجب بھائی کوں 8 سالاں دی سزا، پوری زندگی دی سزا۔ اوندی والدہ ویڈیو ݙیہدی، اوندے دل تے کے گزردی ہوسی بھئی میݙا ہکو پتر ہے تے اوکوں میں پوری زندگی جیل اچ ݙے۔ پر پتہ نہیں لوگ کہیں دی کامیابی ݙیکھ کے کیوں حسد کرے۔ رجب بھرا پورے پاکستان دا ستارہ ہے، ایویں سمجھ سٹار ہے۔ تے اوندے کل والد صاحب، کیونکہ بٹ ہن، ٻہوں طاقتور ہوندن، تے او انہیں نہیں بھئی کیمرہ رجب بھائی اونہے دے اتے کیتی ٻیٹھا ہے، اپݨا ولاگ شوٹ کریندا کھڑا ہے، جیویں اوندے اکھیں دے وچوں ہنجوں نہ نکلدیاں۔ قسم ہے میں حاسدین کوں آکھساں یار کجھ شرم کرو، اوکوں وی اپݨی زندگی انجوائے کرݨ ݙیو۔ او پتہ نہیں او ہݨ سوچیندا ہوسی میں وائرل تھی کے گناہ کر گھدا ہے، کیونکہ او اپݨی فیملی نال ہی ٹائم نہیں، فیملی کوں بھی ٹائم نہیں ݙے سڳدا، او پریشانی اچ ودا۔ یار کجھ مہربانی کرو، رجب بھائی دے توں دور رہو، جیڑھے حاسدین ہن یار اونکوں اپݨی زندگی جیوݨ ݙیو، کیونکہ اوندا وی حق ہے بھئی اپݨی زندگی جیواں۔ او ہر ٹائم اوندے خلاف تساں ٹک ٹاک تے، یوٹیوب تے، فیس بک تے، ہر چیز تے ویڈیو لائے پئے ہو، جیڑھیاں ہوندے نا عورتاں، بھاویں ماں ہے، بھاویں ذال ہے، بھاویں بھیݨ ہے، او ہوندین چھوٹے دل دیاں۔ اوندی جیڑھی بیوی او ویڈیو ݙیہدی ہے تے اوندی اکھیں چوں ہنجوں آ ویندے ہن، کیونکہ یار جیڑھیاں عورتاں ہوندین او چھوٹے دل دیاں ہوندین۔ تہاݙے توں گزارش ہے کہ یار اوکوں زندگی اپݨی جیوݨ ݙیو، انجوائے کرݨ ݙیو، کیونکہ ہر کہیں اپݨا حق رکھدا ہے۔ تے یار اوندے خلاف ہݨ کتنیاں تساں ویڈیو بݨیسو، کیونکہ یار ہر ٻہوں ویڈیو تساں اوندے خلاف بݨا ڳئے۔ یار تہاݙے اڳوں اساں ریکویسٹ کریندے ہیں، رجب بھائی دی جان چھوڑ ݙیو، اوندے خلاف ویڈیو نہ بݨاؤ۔ ہر نیوز چینل والا، ہر بندہ اوندے خلاف ویڈیو بݨائی کھڑا ہے۔ میں رات رجب بھائی دا ولاگ ݙٹھا ہے تے میکوں اپݨی قسم خدا دی دلی اکھیں چوں ہنجوں آ ڳئن۔ تساں رجب بھائی دا رات والا ولاگ ونڄ کے ݙیکھسو نا، اوندیاں آخری سین ݙکھائے، اوندا والد صاحب پچھوں گݙی دے وچ روندا ٻیٹھے، قسم خدا دی۔ یار اوندے ماں پیو کوئی ہک، انہاں دا ماں پیو دا بیٹا ہے یار، ہکو دا ہک۔ تے انہاں دا ہک بیٹے دی ماں پیو خوشی نہ ݙیکھ سڳدے تے ماں پیو دا پیسے کوں ماں پیو کے کرے، اتنے پیسے کوں یار کے کرے، جیلے گھر اچ خوشیاں نہ ہوون، اتنے وݙے بنگلاں کوں کے کرے یار۔ ہک تمبو دے وچ رہ کے انسان خوش رہ سڳدے، پر گھر اچ ٹینشن نہ ہووے۔ جیڑھی گھر the tension ہے نا، وݙے وݙے گھراں کوں اڄاڑ ݙیندی۔ تہاݙے دیر حاسدین دے ریکویسٹ ہے یار، رجب بھائی کوں زندگی جیوݨ ݙیو، اوندے وی اپݨا حق ہے یار زندگی جیوݨ دا۔ سارے دوستاں دے اڳوں ریکویسٹ ہے یار، مہربانی کرو، اوندے خلاف ویڈیو نہ بݨاؤ، نہ کجھ کرو۔ جیویں پہلے پیار ݙکھیندے پئے ہاوے، اونویں پیار ݙکھاؤ۔ او کے سوچیندا ہوسی میں وائرل تھی کے گناہ کر گھدا ہے، پتہ نہیں میں کیڑھے کم وچ پھس ڳیا یار۔ اوندی بیوی کے سوچیندی ہوسی۔ تے ساݙا ہݨ سرائیکیاں دا یار یوٹیوبر ودا ہے ویلا منڈا، اوندے خلاف جیڑھی اوندی کواہ کیتی پئی ہے، چاچا نجو، پتہ نہیں چاچا تیں قبر وچ ونڄݨا یا نہیں ونڄݨا، اگر میݙی ویڈیو ݙیہدا پئے، اوندے سارے عیب پھولی پئی ہے، اے پردے تاں اللہ پاک وی رکھی پئی ہے۔ سارے دوستاں توں گزارش ہے یار، اور کہیں دا کوئی یوٹیوب تے یا فیس بک تے گلہ کریسو نا، قسم خدا دی میں دیگر نماز پڑھ کے آہدا پیاں، اے ویڈیو ریکارڈ راہندی ہے، پوری زندگی ویڈیو چلݨی ہے۔ تساں مر ویسو وت وی اے ویڈیو چلسی راہندی اور تہاݙے گناہ لکھیسن راہندے۔ اے تساں سوچ گھنو، جیندے خلاف ویڈیو بݨیسو، تہاݙے چار ویوز تاں آ ویسن، پر اوندی وی انسلٹ تھی ویسی۔ جیکوں اللہ عزت ݙیوے، اوکوں کے کر سڳدے۔ ہݨ آہدے پن بھئی رجب بھائی کوں 8 سالاں دی سزا، پوری زندگی دی سزا۔ اوندی والدہ ویڈیو ݙیہدی، اوندے دل تے کے گزردی ہوسی بھئی میݙا ہکو پتر ہے تے اوکوں میں پوری زندگی جیل اچ ݙیکھاں۔ یار کہیں دے بھاویں اوندا تاں ہکو پتر ہے، کہیں دے 10 پتر ہن، کہیں ماں دے نا، وت وی او اپݨے پتر کوں اتنا پیار کریندی ہے۔ تے ٻیا اللہ پاک اپݨے ہک بندے نال 70 ماں جتنا پیار کریندا ہے، پر جیندے نال اللہ پاک ہووے، اللہ پاک اپݨے بندے کوں سلیکٹ کر کے کامیابی ݙیندا ہے۔ جیڑھے سڑݨ والے نے یار، کہیں توں نہ سڑا، اور حاسدین توں بچو، اللہ پاک حاسدین توں بچاوے۔ تے اڄ دے ولاگ دا کریندے پئے اینڈ۔ قسم خدا دی میں ولاگ او رجب بھائی دا ݙٹھا تے میݙے اکھیں چوں ہنجوں آ ڳئے نے، تاں میں ویڈیو شوٹ کیتی ہے۔ قسم خدا دی بس یار کجھ احساس کرو، رجب بھائی وی ساݙا بھرا ہے، اللہ پاک اوکوں ہور ترقیاں ݙیوے۔ لو you سارے ویوراں، کہیں کوں اگر میݙی ڳالھ بری لڳی ہے تاں معذرت۔ تے شام the time ہے یار، کہیں دے خلاف ویڈیو نہ بݨایا کرو، اساں آپ وی ہک ݙینہہ مر ونڄݨا ہے، ٹھیک ہے نا؟ پیسہ ساری زندگی نہیں راہوݨا۔ اللہ حافظ۔